وڏيرو عالم جوکيو موجوده ملاکڙ ۾ سندن قرب مهربانيون جيڪو هميشه هن درگاهن جا ميلان درگاهن جا مريدن شيخ ترابي جا مريدن هر سال هتي موجود هوندا آهن باقاعده ۽ تمام حاجي مير حسن جوکيي جا تمام ٿورائتا آهيون جنهن تازو ميلي ۾ اسان کي هزارون روپيا انعام ڏنيون. هوشيار شريف شريف پنجاب سنڌ پنجاب جو مقابلو اسان جي ضلعي جو مان شان پاپولر پهلوان خان باقر شورو شريف اعواڻ زبردست مقابلو مزي وارو مقابلو. ٽن ٽناٽن مقابلو هوشيار خان بهادر شورو شريف اعواڻ مل اڳي مقابلو سخت هي وڏا پهلوانن هي تمام باڊي فلڊر پهلوانن هي آل پاڪستان پهلوانن توهان يوٽيوب تي ڏسندو الله هاء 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 شورا. هاڙي شورا اهو شيدي سان مل ۾ چوندا آهيون گويڙ. ڪاشف جوکيو، ننڍڙو پهلوان بلوچ، رحمان بلوچ، هي هٿ-چوڪيء جا ٽي ٻارن چئي ملن، تمام ڀلا ملن، خانداني ملن، رحمان بلوچ، جيڪو هن ئي عمر ۾ تمام ڀلا بابا ڏاهي، اي جوکيا، هل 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 ڪري ويو، اي اسان نه نه جهڙي نه ماڻهو چوندو ڇا اک ۾ ڌڪ نه ڏکي ٿي، لڳي ويو نه بس هل، بابا ادا ٿي وئي مل. چيتي کي قرب سندس ٿورا ۽ انعام اسان جو حق جيڪا به مريد آهيو انعام اسان ڏانهن موڪليو ۽ چاچا جمن سومرو جا قرب جي سڀ کان پهرين مونکي 200 روپيا انعام ڏني هيڏا هٿ پئجي ويا حبيب الله ٻارڻ ڦتا ملا ڦتا ملا ڦتا ملا حبيب الله ٻارڻ زبردست مقابلو مزي وارو مقابلو سخت ميلاپيو ملا ملائي ملا منگل پهلوان مري ويو ملا واه پٽ واه واه ملا واه ائين ٿينديون ملون. هتي ٻيو ڪو مل هجي ها ته ڌڪ ڏي ها پر ملا خانداني پهلوان آ وڏيرو. پر مرشد گهرايو آ مرشد هتي وري مريد آ سائين سائين غلام حسين پاڳاري گهرايو آ. انشاء الله تعالي هتي تون ذات ماڻهو ڏسندين. اسان وڌ ۾ وڌ حاجي مير حسن سالار جا به ٿورائتا آهيون. هوشيار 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 شيرو هوشيار ملاح هوشيار جوکيا. هوشيار شيرو جوکيو شيرو شيرو ويو شيرو ويو. اڙي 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 هن کي پر غلام نبي هٿ سان به ڌڪ ڏياري شيرو شرارتي واه نديم ملاح واه واه پٽ واه انعام ڏيو نديم ملاح کي انعام ڏيو. لالا حليم خان پٺاڻ موجوده جند باقاعده بل جهڙي جوڙي الا حفيظ حفيظ خاصخيلي تمام ٻئي ينگ نوجوان پهلوان مزي وارا پهلوان هيڏا عمير شيدي عنايت خاصخيلي. نديم ملاح کي انعام ڏيو. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هي ظالم شيدي جو پٽ امير شيدي جو پٽ اهو به اهڙو ئي ظالم جيڪو ڪرندو ان کي ناهي ڇڏيندو. هوشيار خاصخيلي عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هن داء کان بچ شيدي شيدي ڙي. واه ڙي واه. پوڙهي ملايو انعام اڃا مون انعام سرور ناهي پهتو پوڙهي ملايو. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي لالا عليم خان پٺاڻ پاپولر جوڙيون ميدان جي موجود آهن هوڏانهن ٻئي شينهن. ڪاشف جوکيو جنگشاهي وارو نصر الله شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو ائين منا کڙو هلي صاف سٿرو ڪونهي ايترا مل. ۽ گادي نشين ادا شبير سميجو گڏيل بل 5000 رپيا بل 5000 رپيا بل. ۽ چاچا جمن سومري جو 100 روپيا. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي جنهن تي باقاعدي 7000 رپيا بل چاچا جمن سومري جو 100 رپيا. هوشيار ها وا لسي وٺڻ ڪونهي پوء اسان تو ڇا ڪريون جوڙ ٺاهي وڙهه نه ڪنهن سان. بريو هالاڻي ۽ بريو هالاڻي ۽ ڏاڏا صدر واه واه حاجي مير حسن جا قرب. شير ڪاتيار ڪونسلر جي جو پٺاڻ تي 500 باقي منهنجا 500 رهيل آهن. هاڻ شير ڪاتيار ڪونسلر جنهن مهل ويندا اوهان کي چانهه پاڻي ٿڌو ارجنٽ ملندو. اهڙو شير ماڻهو ڪاتيار 11. هوشيار نصرالله شيدي شيدي خانداني پهلوان نصرالله شيدي هيڏا ڪاشف جوکيو جمشاهي آيو ڪاشف جوکيو اڃا سال ٿيو هاڻ ٿو مل وڙهي شينهن پهلوان ۽ ادا غلام نبي جوکيو 100 رپيا سومار فقير کي موڪليو غلام قادر جوکيو واه ڪاشف واه بس تون انهن وانگي نه ٿي شيدي وانگي هي ڪون ڇڏيندا شيطان ۽ نندا سوچ. جن اسان کي انعام ڏني آهي باڊي مشين سائين غلام حسن پاڳاري 500 رپيا اسان ٽنهي کي ڏني هوشيار اڪرو دادلو دادلو شيدي زاهد جوکيو ٽن ٽماٽر مقابلو آهي مزي وارو مقابلو آهي غلام نبي شيدي جو ننڍو ڀاء تمام ڀلو پهلوان آهي نئون ٿي اڀريو آهي. دوستو اهو آهي دادلو شيدي جنهن کي آئون ڊيلي ڏيڍ ڪلو کير اوڌر تي پياريندو آهيان. 8500 هوٽل واري يا ٿي آهن پر منهنجو کير بند متان ڪري ميلا شروع ٿي ويا ميلا شروع تي لهي ٿو ته هيڏانهن يا هوڏانهن. سائين فرحان شاهه پتو سائين اياز علي شاهه جو ننڍو ڀاء پهلوان سهڻو سائين فراز شاهه هوشيار دادلو دادلو زاهد جوکيو مل اڳي مقابلو سخت ٽن ٽنا ٽن مقابلو پوڙهي مل آيو انعام ڪونه پهتو آ ٽن ٽنا ٽن مقابلا لڳا پيا آهن مزي وارا مقابلا لڳا پيا آهن. واه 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 زاهد واه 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 زاهد جوکيا واه جوکيا واه. ۾ کيڏيو. هوشيار يوسف شيدي روشن جوکيو روشن جڳ جان روشن منير ملاح تي 100 رپيا چاچا جمن سومري جو ڊاڪٽر تنهنجو علاج ڪندو. هوشيار ادا شبير سمون صدر جسم. سائين فرحان شاهه پتو سائين اياز علي شاهه جو ننڍو ڀاء پهلوان سهڻو سائين فراز شاهه هوشيار دادلو دادلو زاهد جوکيو مل اڳي مقابلو سخت ٽن ٽنا ٽن مقابلو پوڙهي مل آيو انعام ڪونه پهتو آ. ٽن ٽنا ٽن مقابلا لڳا پيا آهن مزي وارا مقابلا لڳا پيا آهن. واه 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 زاهد واه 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 زاهد جوکيا واه جوکيا واه. شير ڪاتيار ڪونسلر جي جو پٺاڻ تي 500 باقي منهنجا 500 رهيل آهن. هاڻ شير ڪاتيار ڪونسلر جنهن مهل ويندا اوهان کي چانهه پاڻي ٿڌو ارجنٽ ملندو. اهڙو شير ماڻهو ڪاتيار 11. هوشيار نصرالله شيدي شيدي خانداني پهلوان نصرالله شيدي هيڏا ڪاشف جوکيو جمشاهي آيو ڪاشف جوکيو اڃا سال ٿيو هاڻ ٿو مل وڙهي شينهن پهلوان ۽ ادا غلام نبي جوکيو 100 رپيا سومار فقير کي موڪليو غلام قادر جوکيو واه ڪاشف واه بس تون انهن وانگي نه ٿي شيدي وانگي هي ڪون ڇڏيندا شيطان ۽ نندا سوچ. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي جنهن تي باقاعدي 7000 رپيا بل چاچا جمن سومري جو 100 رپيا. هوشيار ها وا لسي وٺڻ ڪونهي پوء اسان تو ڇا ڪريون جوڙ ٺاهي وڙهه نه ڪنهن سان. بريو هالاڻي ۽ بريو هالاڻي ۽ دادا صدر واه واه حاجي مير حسن جا قرب. سمي جا قرب جنهن اسان چئن ڄڻن کي 500 روپيا ڏنا سندس قرب قرب ڪريو. هٿ پئجي ويا. دوستو اباڻ ٻيا مل وئيرو اوهان جي اڳيان لالا حليم پٺاڻ اهي اٿئي پهلوان رڳو بيهڻ ڏسو قسم خدا جو اهي بيهڻ به ڪروڙن جا آهن اهي اٿئي زور اڙي لالا پستا بادام اخروٽ ڏونگهي سونف ڪيلا ڏاڙهون ناشتي ۾ گوشت اڃا. پوڙهي ملايو انعام اڃا مون انعام سرور ناهي پتو پوڙهي ملايو. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي لالا عليم خان پٺاڻ پاپولر جوڙيون ميدان جي موجود آهن هوڏانهن ٻئي شينهن ڪاشف جوکيو جنگشاهي وارو نصر الله شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو ائين منا کڙو هلي صاف سٿرو ڪونهي ايترا مل. ۽ گادي نشين ادا شبير سميجو ڪڍل بل 5000 روپيا بل 5000 روپيا بل ۽ چاچا جمن سومري جو 100 روپيا. لالا حليم خان پٺاڻ موجود آهي جنهن تي باقاعدي بل جهڙي جوڙي آهي ادا حفيظ حفيظ خاصخيلي تمام ٻئي ينگ نوجوان پهلوان مزي وارا پهلوان هيڏا عمير شيدي عنايت خاصخيلي منهنجي اڳيان رڳو ٿورو هٿ نديم ملاح کي انعام ڏيو. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هي ظالم شيدي جو پٽ امير شيدي جو پٽ اهو به اهڙو ئي ظالم آهي جيڪو ڪرندو ان کي ناهي ڇڏيندو. هوشيار خاصخيلي عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هن داء کان بچ شيدي شيدي ري. واه ري واه. سڄي ڪڍي ڏيان. اوهين ائين نه ڪريو. سڄو ميلو اوهان کي ڇڏيندا اوهان کي ٻاهران ئي بند ڪري ڇڏيندا. ملا. هٿ ۾ آوا چر تاڙي لڳي تاڙي لڳي اهو. هينئر به هتي هڪڙو پڙو ڏيارائي ڇڏ. گادي نشين سائين غلام حسين شاهه جو فرزند سائين داد جو 1000 رپيا بل لالا حليم پٺاڻ تي هاڻي بل ٿي ويو لالا تي 2500. تن تناتن مقابلو مزي وارو مقابلو. هٿ پئي آ شورا شورا ملڪ. علي اڪبر لٽائي ان جو فرزند عامر لٽائي انهي جو 1000 رپيا بل تاڙي لڳي. خوشحال خان بهادر شورو شورو منير ملاح منير ملاح. واه خانو شورا واه اهو ٿئي اسان جي ضلعي جو پاپولر پهلوان فدا ملاح چيو ته مل مري ويا مل ٺٽي ضلعي ۾ خانداني پهلوانن.